اسلام عليڪم دوستو آئنده اسين تائين امداد آفيشل چينل جي طرف کان سلسله حال حقيقت سان گڏ حاضر ٿيو آهيان دوستو دنيا تيزي سان ترقي ڪري رهي آهي پر افسوس اسان جو ملڪي ماحول روزانو ان جي ابتڙ تنگ نظري جي ڌٻڻ ۾ دٻجندو پيو وڃي تازو هڪ اهڙو بوکلاٽ جو منظر سامهون آيو جيڪو شاعر اڪبر آبادي جي سروري رقص کي روڪيو سرور رقص هئا بيشمار هولي ڪا هسي خوشي ۾ بڙا ڪاروبار هولي ڪا دوستو پنهنجي ملڪي ماحول ۾ ائين محسوس ٿئي ٿو ته روشن خيالي جي رمز کي ماريو ويو آ ۽ رڳو جنونت هر طرف زور وٺي پنهنجي من مستي ڪري رهي آ جنهن جو تازو مثال سامهون آيو هائر ايجوڪيشن طرف کان هولي ملهائڻ کي عيب چئي پابندي مڙهي وئي ۽ وري پوء هٽائي وئي. هن وقت دنيا جو زور ترقي، معاشياتي، صنعتڪاري طرف آ، مطلب ته انساني سک سلامتي طرف ڊڪ ڊوڙ لڳي پئي آ. مگر اسان جي ملڪي وايو منڊل ۾ ان جي ابتڙ تنگ نظري ۽ بوکلاهٽ جا نت نوان حربا کڻي ماڻهن مٿان مڙهيا پيا وڃن ۽ سيڪيولرزم جي روح کي سوڳوار بڻايو پيو وڃي. جڏهن ته قدرتي فطرت پنهنجي موسمي جوت جو جلوو سبز رومانس ۽ رقص سان گڏ ڪماٽل وڻن کي نئين سال جي نئين زندگي ڏيندي آ ان عمل کي مندي بهار چيو ويندو آ. هي هولي تهوار هندو ڌرم ۾ ان بهار جي موسم ۾ ٿيندو آ جيڪو بسنت بڻجي گلن، پوپٽن، ڀونرن ۾ خوشبيون خوشيون ۽ خوشبون پيدا ڪندو آ. وڻن ۾ محبتون، مٺاس ۽ سر سرهاڻ، وڏن ٽڻن کي مرڪون ۽ ٽهڪ بخشيندو آ. مطلب ته گهٽ ٻوسٽ کي لتاڙي جوهر ۽ جمالات سک ۽ سلامتي، سلامتي مل ميلاپ يعني سرامڻ ٽيج يعني سانوڻ جو تهوار سمجهيو وڃي ٿو، جيڪو زرعي، سماجي ۽ ثقافتي پسمنظر به رکي ٿو. تعصب کان پرهيز ڪري ٿو ۽ يڪسانيت جو درس ڏئي ٿو. آخر ۾ آئون انهن سڀني تنگ نظريي جي شڪار ٿيل سوچ کي چوان ٿو ته اکيون کولي انسان جي روح ۽ رمزن کي سمجهيو. آزاد هوائن سان گڏ انسانن کي به هلڻ جلڻ ڏيو. توهان دنيا جي ڪتابن ۽ تاريخن مان ناهي سکيو تڏهن ته اڄ فطرت کي روڪيو پيا. فطرت جي رمزن کي روڪيو پيا. اهڙن ڀٽڪيل ذهنن جي سوچ لاء ضروري آهي ته هو محبت جو درس برسات کان سکن، جيڪا برسات گلن سان گڏ ڪنڊن تي به وسندي آهي. اگر توهان پيار ۽ پريت نه پيدا ڪئي ته بين الاقوامي طور تي توهان پنهنجي حيثيت وڃائي ويهندؤ. آخر ۾ اوهان سڄڻن کي صدا آهي ته پنهنجي راء ضرور ڏيندا. اوهان جي راء منهنجي رهنمائي ڪندي. مهرباني.